گلشن سيد ڪاظمي محلا ۾ ڪربلا جي شهيدن جي ياد ۾ 12 محرم الحرام تي مسجد و امام بارگاهه صاحب زمان اجتي مجلس عزا منعقد ڪئي وئي جنهن ۾ مولانا سيد ارباب علي شاهه موسوي، مولانا خالق ڏنو شاهه موسوي ۽ ٻين ڪربلا جي شهيدن جي ڏنل قرباني تي روشني وڌي ۽ مومنين کي حسين عليه السلام جي سخاوت ۽ صبر جو پيغام ڏنو. سيد ارباب علي شاهه موسمي جو چوڻ هيو ته ڪربلا ڪريم ڪربلا امام حسين عليه السلام پنهنجي ناني سيد الانبياء عليه السلام جو دين بچائڻ لاء پنهنجا ٻچا ۽ پنهنجو سر قربان ڪري ڇڏيو جيڪر ڪربلا ۾ حسين عليه السلام قرباني نه ڏئي هان ته اڄ مسلمان به ڪونه هجن هان حسين اها هستي آ جو نبين جو سردار آمنه جو لال جڏهن مسجد نبوي ۾ خدا کي راضي ڪرڻ جي لاء نماز پڙهي رهيا هيا ۽ سجدي ۾ جڏهن ويا ته حسين عليه السلام نبين جي سردار جي پٺي مبارڪ تي چڙهي ويٺو پوء سيد الانبياء 72 مرتبه سبحان ربي الاعليٰ پڙهيو اگر حسين قرباني نه ڏئي هان ته دين به نه هجي هان مجلس ۾ نوحه خوان جنسار علي سمون نوحه خواني ڪئي جڏهن ته پي پي اڳواڻ حاڪم علي جسڪاڻي يو سي 3 سچل جو chairman Taj Muhammad Wassan, Syed Ali Raza Sanai, U C 4 chairman Bashir Ahmed Khaskheli, Syed Ahmed Ali Shah Kazmi, Sindh national party جي senior vice chairman Ramzan Buledi ۽ علائقي واسين سميت تمام وڏي انگ ۾ شرڪت ڪئي.